آئون ڏاڍو شرمسار آهيان. منهنجي ڪري توهان کي وڏي تڪليف آئي آهي. نه ادا، توهان جو ڪو ڏوهه ئي ناهي. منهنجي ته تقدير ئي اهڙي آ. سڄي زندگي خوشين جي لاء سڪندي رهيس، سک جو ساهه کڻڻ لاء سڪندي رهيس ۽ ڪڏهن به خوشين مون سان ٺاهه ئي ناهي ڪيو. ادي بس اسان سان مرادي راند وڙهي وئي آ. ان مرادي کي مان ڇڏيندس ڪونه. طعنا ۽ ميهڻا ڏئي ان مرادي جو مان جيڪڏهن نڪ نه وڍيان نه ته منهنجو نالو سلطان ناهي. ادا تون منهنجو ڀاء آهين، منهنجو محسن آهين. مون کي توکان ڪا به شڪايت ناهي منهنجا ڀاء. مهرباني ادي، منهنجي دل جو بار هلڪو ٿي ويو. خبردار نادر خان، تنهنجي هن بندوق جي ڪا به حيثيت ڪونهي ڪا، ڇو ته بندوق کي هلائڻ لاء همت ۽ دليري جي ضرورت هوندي آهي، جيڪا تو وٽ ڪونهي. مان ته هتي سدوري کي مارڻ آيو هيس، پر منهنجي خوش نصيبي اها آهي ته تون به مون کي هتي ملي وئين. هاڻي مان توهان ٻنهي کي ماريندس. تون به دشمن جي چوڻ ۾ اچي وئين. ٺيڪ آ، جيڪڏهن تنهنجي دل مڃي ٿي ته مان اهو ڏوهه ڪيو آ ته پوء ٺيڪ آ، تون مون کي ماري ڇڏ. دير نه ڪر مون کي مارڻ ۾. ماري ڇڏ نه اگر مون کي پنهنجي هٿن سان تون. پر هڪ ڀيرو پنهنجي دل کان ضرور پڇجانء. ها، ها تو بيوفائي ڪئي آ. هاڻي تون مرڻ لاء تيار ٿي وڃ. ڇا ٿو ڪرين نادر؟ ڪجهه هوش ڪر، عقل کان ڪم وٺ. پر هو تنهنجي ڀيڻ اهڙو ڪم ڪيو آهي جو منهنجو عقل ۽ هوش ٻئي ڪم نٿا ڪن. نادر دشمن تنهنجا ڪن ڀريا آهن، اهي تنهنجا سڄڻ ناهن، تون چريو ٿي ويو آن. مون کي سڀ خبر آ، سڀ خبر آ ته ڪير منهنجو سڄڻ آ ۽ ڪير دشمن. ڏس نادر، توکي ڪا خبر ناهي. سدوري بيگناهه آهي. سڄي حقيقت پڌري ٿي وئي آ. سائڻ مهرو سميت سڀن کي خبر پئجي وئي آ ته اهو نسورو ڪوڙ آ. مون کي به خبر آ پرو، مان به بي خبر ناهيان. مون سڀ ڪجهه پنهنجي اکين سان ڏٺو آ. سڀ ڪجهه موبائل ۾ رڪارڊ آهي. بانو ۽ سالار خان سازش ڪئي آهي مون کي بدنام ڪرڻ جي، توکي مون کان پري ڪرڻ جي. هوش کان ڪم وٺ، حقيقت کي سڃاڻ، منهنجي ڳالهه تي اعتبار ڪر. ڌوڪو ته مون سان تو ڪيو آهي سدوري. ڪيمرا جي اک ڪڏهن به ڪوڙ ناهي ڳالهائيندي. نادر، تون ٿورو ٿڌو ٿي، ٿڌي دماغ سان سوچ. اها سڄي ڳالهه صاف ظاهر ٿي وئي آهي ته بانو سلطان جا ڪپڙا پائي سدوري کي خوار ڪرڻ جي لاء اها ڪوشش ڪئي آهي. مون کي توهان سڀني جي ڳالهين تي اعتبار ئي ناهي. ڏس نادر، مان توکي ساک ڏيڻ لاء تيار آهيان. مان ساک کڻندس. مون کي تنهنجي ساک جي ضرورت ئي ناهي، ناهي ضرورت. نادر، نادر منهنجي ڳالهه ته ٻڌ نادر، نادر. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.